سردار صاحب، جیڑھا نا پہلے اساں اتھوں کول جیڑھے چیویاں سارے کہیں مدد نہیں کیتی۔ میں تے اے سمجھو تے میرا کوئی کائنی۔ اللہ نے جو میرا مسبب رشتہ دار، بھرا سب میرے جیڑھے ݙینہوار ݙو ترے گزرے، اوندے بعد سارے میرے دوست احباب ہر کہیں ساتھ ݙتا۔ اللہ دی ذات اے جیڑھا رحم کیتے، عثمان خان کوں اللہ دی ذات نے توکل ݙتی ہے، اوندے مطابق آ کے انہیں ساکوں رہائی کرائی۔ میرے کول چند بندے تونسہ شریف دے آئن کہ اساں مایوس تھی کے آئے ہیں تونسہ دے سیاست کنے، ٻنہیں کنے، تے ساݙا ہک مغوی ٻیٹھے تھیا جیڑھا سندھ وچ اغوا ہے۔ میں آکھیا اللہ بہتری کریسی انشاءاللہ تعالیٰ، میں جو وی کم کرینا اپݨے خلوص نال کرینا، اور انشاءاللہ اے میری والدہ دی دعائیں میرے نال ہن۔ ہمیشہ خلوص والا بندہ جیڑھا مظلوم دا ساتھ ݙینے او کݙہیں مار نہیں کھانا۔ اللہ پاک چونکہ اوندے نال ہونے، اوکوں گھبراوݨا نہیں چاہیدا۔ اے صرف انسان دی ہک سوچ دی ڳالھ ہے کہ یار میں ویساں، میݙے نال ایں تھی ویسی، اوں تھی ویسی۔ کجھ وی نہیں تھینا۔ غیرت مند بندے اللہ پاک کوں پسند ہن۔ انسان نیک نیتی دے نال مظلوم دا ہمیشہ ساتھ ݙیوے۔ میݙا یقین ہے، ہر بندے کوں میں دعویٰ کرینا کہ جیڑھا بندہ توکل کریسی، انشاءاللہ تعالیٰ اللہ پاک اوکوں، اوندی ذات کوں خالی نہ چھوڑیسی انشاءاللہ۔ سردار صاحب، اے تاثر ݙتا ویندا پئے جو ابراہیم دی خاطر مقصد ٻہوں وݙا وݙا بھونگا تاوان ݙتا ڳئے، ایندے بارے کوئی بھونگا نہیں ݙتا ڳیا بھائی جان، کوئی بھونگا نہیں ݙتا ڳیا، نہ میں ایں چیزیں دے قائل ہاں، ٹھیک ہے نا؟ میں اپݨے وݙیرے نال یا جیڑھے وی تعلقات ہن، جیڑھے وی سورسز ہن، میں اپݨے بندے کوں گھن کے آیاں۔ نہ اساں اے چٹی دلالی والے کم کرنے، نہ ݙیوݨ والے، نہ گھنݨ والے۔ میں کوئی گھن کے آئے، میرے نال کھڑے تھیا۔ ایسا کوئی ذکر کائنی کہ اساں بھونگا ݙتا ہووے، کہ کوئی پیسے ݙتے ہوون۔ اساں الحمدللہ اللہ پاک دی مہربانی نال مظلوم ہئی، اللہ پاک دا ایندے نال ساتھ ہئی، اساں ایکوں گھن کے آئے ہیں۔